اگن دنیا چا شما نپرتکنت بزانت که پیسرا چمن هم نپرتی کرتگ. اگن شما ای دنیای مردم بودتینت دنیایا هم شما را وطیگانی دولا دوست داشت. بله پمشکا که شما دنیای نایت و من شما را چا ای دنیایا گچین کرتگ و درچتگ. نون دنیا چا شما بیزارینت. چای خبر بی حیال مبت که منگون شما گوشتگت. غلام چا واجها مستر نبیت. اگا آیا منا آزار داتگ شما را هم آزار دایند. اگا منی خبرش زورتگ شما خبر هم زورند. پم منی نامگی گون شما ای دولا کنند. چیا که منی رہ دیو کا نزانند. اگا من مایات کینا او گوایا ای خبر مکرتینا آب بی میارتا. بلے انو آیاں پوتی گناہ ہچ عذری نیست. ہر کس کے چمن نپرت کنت چمنی پتا ہم نپرت کنت. اگا آیانی نیاما آکار من مکرتینند کہ چا دگرانی وسو واقع درند بی میارتا. بلے نو آیاں ای کار دستگاں او انگت چمنو منی پتا نپرت کنند. آیانی شریعت ای خبر کے گوشید بی سواب چمن نپرتش کرتگ. ای ڈولا راست و پدر بود. بلے وحدی شمیں ہما پشت و پناہ کیت. بزن راستی پاکی روح کیا یہ سر چمک پیتی. او منی چا پیتے نی مگر روان کنا. ہما منی باروا گواہی دانت. شما ہم منی گواہ شاہد بیت. چیا کہ چا ہما بونگی جا گومن گون بودتگے. ای چیزوں گون شما گوشتند کہ شما مٹگلت اور رد مورت. بزانت کہ شمارا چا پرستش گاہو کنیساہن درکنند. یک وحدی کیت آکس کے شمارا کشید گمان کند گوتی کارا پا خدایا حزمت کند. ای کاران گون شما کنند چیا کہ نا پتا زانند او نا منا. ای خبرون شمارا پمشکا گوشتند کہ وحدی چوش بود منی گوشتگی خبرانی حیال و ترانگا بکپت. ای چیزون چا اولا گون شما نگوشتند چیا کہ من وط گون شما گونتا.